تبلیغ امام دی رکی نہیں، حیران شمر تئیں مقتل وچ آواز اذان دی رکی نہیں۔ او سر انج ٻولیا، دھڑ انج ٻولیا، اتھ ڳالھ ایمان دی رکی نہیں۔ چشتی سݨے نعتاں تے قصیدے، میں ہک ادھا پڑھ چھوڑیساں، لیکن میں تہاکوں درے سارا قرآن سݨیساں۔ اللہ، سبحان اللہ۔ فرق دا پتہ لڳے نا، او نعت خوان ہے، عالم ہے۔ بہت خوب۔ جے اوندے والا کم میں کراں، ول اوندے میں بعد میکوں سݙݨ دا فائدہ، ول او تاں کھڑا، سوہݨا پڑھدا کھڑا۔ اے جیڑھی ہے اہل بیت نال محبت۔ سبحان اللہ۔ پڑھے لکھے نوجوان، ایویں تکڑے تھی کے توجہ کر کے ذرا اکھ اچ اکھ پا کے۔ اہل بیت نال اساں جیڑھی کرینے محبت، اے شریعت اسلام کولوں پچھدے ہیں۔ اے رسم ہے، رواج ہے، کلچر ہے، علاقے دا رواج ہے، یا رسم ہے، یا فرض ہے، یا واجب ہے، یا سنت ہے، یا مستحب ہے، یا مباح ہے۔ کہیں مولوی کولوں نہیں سے پچھدے، شریعت نبی دے کولوں پچھدے ہیں، شریعت توں ݙسا، اے عمل ہے کیا؟ سبحان اللہ۔ ٹھیک ہے سائیں۔ پرے پنچایت دے لوگ ہی، میں اصول دی ڳالھ کرݨ دا دیا۔ ݙو ترے بندے میں گوݙے پکڑی ٻیٹھے وے، تہاݙے گوݙے کنے نہیں ویندے، میری ذمہ واری، انہاں کوں چھوڑ ݙیو، انہاں کوں ساہ کڈھݨ ݙیو۔ انہاں کوں لاتا ساہ کڈھݨ، چلو جیڑھے بزرگ ہن انہاں دی تے مجبوری ہے، نوجوان ہی کر ٻاہون تاں وت تر ڳیوسے پچھے ساں۔ ذکر حسین دا، ذکر پاکاں دا تے بندے وچ ہی کر ٻاہون۔ اے میلہ نہیں، اتھاں جتنا ادب ودھدا ویسی، اتنی رحمت دی بارش ودھدی ویسی۔ سبحان اللہ۔ پاکاں دا ذکر ہے۔ اے میرا بھائی، نہ رسم ہے، نہ علاقے the culture ہے، نہ علاقے دا رواج ہے۔ امام شافعی علیہ الرحمہ آپ فرمیندن، جیویں مومن بندے تے نماز فرض ہے، قرآن دی تلاوت، ایویں اہل بیت دی محبت فرض ہے۔ سبحان اللہ۔ کیندے اتے؟ مومن دے اتے۔ سبحان اللہ۔ شرط ہے ایماندار ہووے۔ سبحان اللہ۔ شرط کیا ہے؟ مومن ہووے۔ پچھوں دوست دھپ تے ٻیٹھے، کوئی ڳل نال تے، اللہ سلامت رکھے، اللہ تہاݙی حیاتی کرے۔ سوہݨے لوگ ہی وے جو سوہݨے ذکر چ آئے ٻیٹھے وے۔ سبحان اللہ۔ ٹھیک ہے نا؟ کیونکہ ایندا حکم ہے رب دے پاک قرآن شریف وچ۔ فقیر تلی واٹے میں کسے دا قائل کوئی نہیں۔ رب دا قرآن ہے، 25 سپارہ ہے، سورۃ شعراء ہے۔ نصیب دی ڳالھ ہے، ذکر پنج تن دا، سپارہ ہی 25۔ سبحان اللہ۔ تساں اچا کر کے درود شریف پڑھو سوہݨے نبی، نبی دی آل تے، ول میں قرآن پڑھاں، تہاݙا سینہ مدینہ بݨے۔ اچا کر کے پڑھو، اللہم صل علی محمد وعلی آل محمد وبارک وسلم۔ خالی بندے چپ کر کے ماری ٻیٹھن، دوسرا الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا سيدي يا حبيب الله۔ ہائے ہائے ہائے۔ جاڳدے ٻیٹھے وے، ماشاءاللہ۔ سبحان اللہ۔ قابو ٻیٹھے وے، خوش ٻیٹھے وے۔ سبحان اللہ۔ امام الانبیاء والمرسلین، مدینے دے تاجدار نال محبت اور پیار کرݨ والو، اللہ دا پاک قرآن ہے، 25 سپارہ ہے، سورۃ شعراء ہے۔ میں اپݨی ڳالھ نہیں کریندا، جناب دے علاقے دی ڳالھ نہیں، لیے دی ڳالھ نہیں۔ اللہ دا پاک قرآن ہے پیا۔ اللہ کریم فرمائے، جبریل، جی رب جلیل، جبریل ونڄ میݙے یار کوں سلام ݙے کے آ۔ میݙے یار دے پاک صحابہ، میݙے نبی دے یار آئے ٻیٹھن، مال ݙیوݨ آئے ٻیٹھن، انہاں کوں قرآن دی آیت میݙا نبی پڑھ سݨاوے چا۔ سرکار فرمائے، میݙے صحابہ، میں نبی ݙیوݨ آیا، میں نبی گھنݨ نہیں آیا۔ او نبی نہیں ہوندا جیڑھا گھنݨ واسطے آوے۔ میں تاں نبیاں دا سلطان ہاں، نبیاں دا امام ہاں، میں رسولاں دا امام ہاں۔ اللہ دے پاک نبی فرمائے، صحابہ، میکوں مال دی لوڑ نہیں ہے۔ جبریل قرآن دی آیت گھن کے آ ڳئے۔ اللہ کریم فرمیندے، میݙا محبوبا، اپݨے غلاماں کوں قرآن سݨا ݙیو، انہاں کوں آکھو تہاݙی نیت تے شک نہیں ہے، اپݨے صحابہ کوں آکھو تہاݙا وݙا شان ہے، لیکن محبوب انہاں کوں ذرا قرآن سݨاؤ، میں رب دا سنیہا پیغام ݙیو۔ اللہ دے پاک نبی نے قرآن پڑھ کے سݨایا۔ میں ایں نیت نال قرآن پڑھدا، تساں ایں نیت نال سݨو۔ آل نبی، اصحاب نبی کمیٹی والو، جتنے حضور دے غلام، علاقے دے غیور مسلمان، نبی دے نوکر جلوہ گری وے، اللہ میرے قرآن پڑھݨ دا ثواب، تساں سڄݨاں دے سݨݨ دا ثواب، اللہ جتنے تہاݙے میرے بزرگ دنیا توں ٹر ڳئے، نبی دے غلام ٹر ڳئے، کہیں دی اماں، کہیں دا ابا، کہیں دے بھیݨ، کہیں دے بھرا، رشتہ دار، حق ہمسایہ، جتنا نبی دی جمعہ تے لوگ ٹر ڳئے۔ اللہ قرآن دا ثواب انہاں دی روح کوں پہنچاوے۔ اللہ صدقہ پاک قرآن دا، اللہ جو بے روزگار ہن، رزق اچ برکت عطا فرماوے۔ صدقہ اللہ دے پاک قرآن دا، جیڑھے بے اولاد ہن، اللہ صاحب اولاد فرماوے۔ اللہ صدقہ پاک قرآن دا، جیڑھیاں ٻچیاں رشتے وچ ٻیٹھیاں ہن گھراں وچ، اللہ غیبی امداد فرماوے۔ اللہ برکت قرآن دی، کوئی قرض دار ٻیٹھے، اللہ قرآن دی برکت نال قرضے کولوں نجات ݙیوے۔ اللہ قرآن دی برکت نال تہاکوں میکوں حرام موت کولوں بچاوے۔ اللہ کلمے والی، نبی دے دیدار والی موت نصیب چا فرماوے۔ او سݨو قرآن دے قاریو، نبی دے نوکرو، اللہ دا قرآن سݨو، اپݨا ایمان تازہ کرو۔ بسم اللہ الرحمن الرحیم۔ قل لا قل لا أسألكم عليه أجرا إلا المودة في القربى۔ سبحان اللہ۔ اللہ دا پاک قرآن ہے، اللہ دے پاک نبی اعلان فرمائے، فرمایا، سݨو میرے غلامو، اگر تساں چاہندے ہو رب کوں راضی کرو، اگر چاہندے ہو میں نبی راضی ہوواں، ول ایویں کرو، میرے اہل بیت دے نال مودت کرو، میرے قریبیاں دے نال مودت کرو۔ اڄ ساݙے نوجوان قرآن نہیں پڑھدے، اڄ بزرگ وی قرآن کولوں ہتھ چا ڳئے، اڄ قرآن کولوں دنیا تھک ڳئی ہے، کیونکہ تیرا میرا قرآن تے لڳا کجھ نہیں ہے۔ ارشد بھائی، قرآن تے جیندا خرچ تھیا ہووے، عبدالرشید صاحب 30,000 دا موبائل گھن کے ہر بندہ آہدے موبائل ڈھہے نہ پووے، اے بڑا قیمتی ہے پیا۔ ساݙا قرآن تے لڳا کجھ نہیں ہے، اساں 500 ہدیہ بھر کے گھر قرآن گھن کے رکھے۔ ذرا پچھ حسین کولوں، جیں قرآن واسطے اکبر ݙتے، او ڄاݨدے قرآن دی قدر کیا ہے، او ڄاݨدے قرآن دی عظمت کیا ہے۔ جیں 800 ہدیہ بھر کے گھر قرآن رکھے، اوکوں کیا خبر ہے قرآن کیا آہدے۔ توڑے ڳل شبیر تے خنجر ہا، تبلیغ امام دی رکی نہیں۔ حیران شمر تے مقتل وچ آواز اذان دی رکی نہیں۔ او سر انج ٻولیا، دھڑ انج ٻولیا، اتھ ڳالھ ایمان دی رکی نہیں۔ سر عامر توڑے شام چ ڳئے، منزل قرآن دی رکی نہیں۔ کیونکہ سڄݨا تیرا میرا کجھ، میرے بھائی ارشد صاحب فرمیندن، ول دوبارہ ایہے چار لائناں، کیونکہ شہر نوبی ساݙا دوست عامر، اللہ درجے بلند کرے، او آہدے ساݙا قرآن تے لڳا کجھ نہیں ہے۔ توڑے ڳل شبیر تے خنجر ہا، تبلیغ امام دی رکی نہیں۔ حیران شمر تے مقتل وچ آواز اذان دی رکی نہیں۔ سر انج ٻولیا، دھڑ انج ٻولیا، اتھ ڳالھ ایمان دی رکی نہیں۔ سر عامر توڑے شام چ ڳئے، منزل قرآن دی رکی۔ کیونکہ تیرا میرا قرآن تے لڳا کجھ نہیں ہے سڄݨا۔ اگر تہاݙا میرا قرآن تے کجھ لڳے ہا، ساکوں قدر ہووے ہا، اساں ٻالے کوں آہدے موبائل سٹیں نہ میرا پترا، میں 40,000 50 دا گھن آیاں، او 40 50 والا مل ویسی، لیکن اللہ واسطے قرآن پڑھیا کر، ذرا قرآن نال دل لا، قرآن دی قدر کر۔ میں عرض کرینداں، قرآن کیویں بچایا مرشد امام حسین نے؟ اللہ دے پاک نبی نے قرآن دی تلاوت فرمائی ہے، فرمایا میرے صحابہ، اللہ قرآن وچ پیا فرمیندے، جے چاہندے ہو میں خدا کوں راضی کرݨا، میں نبی کوں راضی کرݨا، ول ایویں کرو، اہل بیت نال محبت کرو۔ صحابہ عرض کیتی، ہے، یا رسول اللہ، یا حبیب اللہ، الا المودۃ فی القربیٰ۔ آقا، ساری دنیا تہاݙے قریب ہے، اے کون قریبی ہن؟ جنہاں دا حکم رب دا قرآن پیا ݙیندے۔ ساری دنیا میرے نبی دے قریب ہے، لیکن قریب قریب وچ فرق ہوندے۔ دیکھو بھائی، عبدالرشید صاحب بھی میرے قریب ہن، اے بھی جھوٹ نہیں ہے۔ حاجی صاحب قریب ہن، اے بھی جھوٹ نہیں ہے۔ لیکن موبائل بھی قریب ہے، اے بھی جھوٹ نہیں ہے۔ اے جناب ناصر نواز صاحب میرا بھائی، اے مووی والا، اے بھی میرے قریب ہے، جھوٹ نہیں ہے۔ لیکن سپیکر میرے قریب ہے، اے بھی جھوٹ نہیں ہے۔ اے سارے قریب ہن۔ اللہ واسطے ݙسو انہاں چ فرق کتنا ہے؟ اے زیادہ قریب ہن یا سپیکر زیادہ قریب ہے؟ سپیکر کولوں زیادہ میری قمیض زیادہ قریب ہے، ایندے کولوں زیادہ میری بنین زیادہ قریب ہے۔ ساری کائنات حسین دے نانے دے قریب ہے۔ صحابہ پچھے، عربیا، انہاں قریبیاں کولوں مراد کون ہے؟ ہݨ دل تے ہتھ رکھ، اے وضاحت ہوئے جیڑھی زہرا دے بابے فرمائی ہے، والضحیٰ دے چہرے والے، واللیل دیاں زلفاں والے، الم نشرح دے سینے والے، ما زاغ دے کجل والے نبی وضاحت فرمائی ہے۔ فرمائے نے، میرے صحابہ، انہاں قریبیاں کولوں مراد میرا علی ہے، میرا حسن ہے، میرا حسین ہے، میری دھی زہرا ہے۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری، علماء اہل سنت، سبحان اللہ۔ توجہ ہے یار، جاڳدے بیٹھے ہو؟ بولو ذرا ہک وار سارے نوجوان ہتھ چا کے نعرۂ حیدری۔ سوہݨے نبی دے دیوانے ہو، مستانے ہو، کسے مولوی دی وضاحت نہیں ہے۔ اللہ دے پاک نبی فرمایا، فرمایا، صحابہ، انہاں قریبیاں توں مراد میرا علی ہے، علی ہے، علی ہے، علی ہے، علی ہے، علی ہے۔ جیڑھا آکھے علی، او بݨدا ولی ہے۔ ایں واسطے میں آہدا رہنا، پڑھدا رہنا، میݙا ہاں ٹھردے اپݨے ذوق واسطے۔ پڑھنا قصیدہ حق دے ولی دا، پڑھنا قصیدہ۔ نوجوان ہتھ چا کے میرے نال پڑھو، نوجوان مل کے۔ پہلی لائن تساں میرے نال رل کے پڑھو، ٻیا میں آپ پڑھ گھنساں۔ انہاں دی بڑا ناصر نواز صاحب نوجواناں دی، تاکہ انہاں کوں کیمرے چ گھن کے آؤ، علی دے نوکراں کوں۔ پڑھنا قصیدہ حق دے ولی دا۔ ہتھ والے تساں ہی ہتھ چاؤ، علی دے نوکر ہیوے۔ اللہ جیڑھا ہتھ علی دے ناں تے بلند کرے، کدی کہیں دا محتاج نہ کریں۔ پڑھنا قصیدہ حق دے ولی دا، پڑھنا قصیدہ حق دے ولی دا۔ اوئے مل کے سݨو، اوئے رل کے سݨو، اوئے نعرہ علی۔ نعرۂ حیدری۔ میݙے لب ناسی الواوݨ ݙے، میݙے لب ناسی الواوݨ ݙے، میکوں حق تے سچ سݨواوݨ ݙے۔ اوئے وت خالد خون کوں ڄم پاسی، ساکوں نعرہ حیدری لاوݨ ݙے، نعرہ حیدری۔ سبحان اللہ۔ یار، ایویں مجمعے چوں ہک گبھرو اٹھی کے جو نعرہ حیدری لواوے تاں کیا بات ہے۔ ہک نوجوان اٹھو نا، مجمعے چوں اٹھی کے ہک نوجوان لوا۔ جی ہاں جی، کیا بات ہے۔ یا علی، اللہ تہاݙی حیاتی کرے، سلامت رہو، سلامت رہو۔ کیا بات ہے۔ یا علی، محفل جم ڳئی، اللہ ایندے صدقے سارے کوں سواری نصیب فرماوے۔ میں سمیر پڑھنا قصیدہ۔ ہݨ شعر سݨو اپݨا تازہ، ایمان تازہ کرو۔ زہرا دا شوہر، زہرا دا شوہر، پیراں دا پیر ہے۔ میں کیا ݙساواں جو کتنا امیر ہے۔ زہرا دا شوہر، پیراں دا پیر ہے۔ میں کیا ݙساواں جو کتنا امیر ہے۔ تحت الثریٰ توں عرش اعلیٰ تک، تحت الثریٰ توں عرش اعلیٰ تک، او سارے دا سارا، او سارے دا سارا، او رقبہ علی۔ قصیدے تے ہک شعر ٻیا پڑھداں۔ حضرت بلال حبشی پاک نال ہن مولا علی دے، تے حضرت بلال حبشی پاک آکھے، سوہݨا میݙے دل آہدے خربوزہ کھواؤ چا۔ مولا علی پیسے ݙتن، فرمایا گھن آؤ۔ خربوزہ گھن آئن، ہک کٹے نے پھکا تے ٻیا کٹے نے مٹھا۔ مرشد بلال پاک فرمایا مولا علی سرکار کوں، ہیں سئیں، اے کیویں ڳالھ ہے جو ہکی واڑی دی ہوسن، ہک مٹھا ٻیا پھکا ہے؟ فرمایا اے مسئلہ وی میکوں نبی سئیں سکھا چھوڑے۔ اے مسئلہ وی میکوں نبی سئیں سکھا چھوڑے۔ آکھے جی ݙسو چا۔ مولا علی فرمائے، نبی سئیں فرمائے، علی، میں پوری تقریر نہ کراں نا، ایہو ڳالھ تہاکوں سݨا ݙیواں تریہہ تھی پوسی۔ مولا علی سرکار فرمائے، بلال سݨ، اللہ دے پاک نبی فرمائے، علی، اللہ تے علی دی محبت دنیا تے پیش کیتی ہے، جئیں تیݙی محبت کیتی ہے او مٹھا ہے، تے جئیں تیݙی محبت کوں کنڈ کیتی او پھکا ہے۔ او بھاویں ہا جانور تے بھاویں ہا جناب فروٹ تے بھاویں ہا بندہ۔ میں کہیا ہر کہیں نال لڑیا نہ کر، ناراض نہ تھیا کر۔ جیڑھا علی دا پیار گھن ڳئے، علی دا ناں آوے، ست نسلاں اتے ہی نسیندن، ست نسلاں تلے ہی نسیندن۔ جو حرامی نہیں ہے، حلالی ہے۔ ہائے، ہائے۔ اے ہݨ 10 محرم شریف آندا پیا نا، محرم شریف دا مہینہ، ترے پروگرام میݙے لئیے وے الحمدللہ۔ تے او، اے میݙے منہ توں غور کرے نوجوان، تساں اے بندے دی سنڄاݨ کرائے ذرا۔ اے ݙیو نا، اے سئیں سبیل حسین پیو چلے۔ میݙے کوں کرنٹ لڳ ڳئی، کیا ہے؟ آکھیا تے ݙودھ دا ہی سے، پاݨی دا ہی سے۔ میں نہ پیوے، حلال لنگر ہے، حلال ہی پیسیں نا۔ بݨیسیں نہیں سہی، پیسیں نہیں سہی، تیݙی کہیں منت کیتی ہے؟ اساں بݨا ہی ڄاݨدے ہیں، تساں تاں اوہے جیڑھے بند کرݨ والے آوے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ بݨاوݨ دا ناں ہی ڄاݨدے ہیں، پیوݨ دا ناں ہی ڄاݨدے ہیں۔ اے جتنا رکیندے ہیں، پورے محرم وچ روڈ روڈ تے سبیلاں، لوگ ہتھ ٻدھ اندر، مولوی صاحب، بھائی میں ہک گھٹ تاں پی چا یار، گنجائش کائنی۔ اے سئیاں بدام سٹی کھڑے ہیں۔ میں کہ پتر، پاݨی سکدا پئے حسین واسطے۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ اے یاد رکھیں، یاد رکھیں، ݙاڑھی ݙیکھ کے نہ بھلیں، پٹکا ݙیکھ کے نہ رلیں۔ داؤد پاک دا زمانہ ہا، چیڑا چیڑی اتے ٻیٹھے ہن تے درخت دے، تے چیڑی سیاݨی، اوں آکھیا شکاری آندا پئے، اوں کہندا لباس شکاریاں دا کائنی، چٹا چولا پاتی ودے۔ اے کرتا، شکاریاں دا لباس تاں ٻیا ہوندے۔ اوں آکھیا بہرحال کرماں آلا میݙی منیندا نہیں پیا، ہئی وی شکاری، جلو نیڑے آ نا، اوں تیر کڈھے۔ ڳئے تاں اݙی ہن۔ اوں آکھیا تیݙی شکایت داؤد پیغمبر کوں لیسوں، ساکوں شکار دا اعتراض نہیں، جے شکاری لباس ہے تاں شکاری والا پا۔ سبحان اللہ، سبحان اللہ۔ دھوکے تے نہ ݙے۔ اے لباس ٻیا مولویاں والا، صوفیاں والا، انہیں دا ݙاڑھیاں، پٹکے، جبے، قمیضاں، سجدے، نمازاں، منارے، مسیتاں، تسبیحاں، مصلے نہ ݙیکھیں۔ بس مولا علی دا ناں چاویں۔ سبحان اللہ۔ اے ننگی تلوار ہے، کہیں تلوار دی لوڑ نہیں ہے ساکوں، کہیں تلوار دی۔ ابو سعید خدری پاک حدیث دے راوی، نبی دے سلطان فرمایا، صحابہ تہاکوں ایمان دی کسوٹی ݙیواں، کیونکہ پٹکے نماز کولوں تہاݙے قابو نہ آسن۔ سوہݨا او کیویں؟ فرمایا، علی دا ذکر کرے۔ ابو سعید خدری نبی دا سچا صحابی ہووے تے اہل بیت دا نہ ہووے۔ سبحان اللہ۔ نہ تھی نہیں سڳدا۔ صحابی رسول ہن، فرمیندے نبی سئیں جو ساکوں نسخہ ݙتے، جے تیویں پنجے دا کٹھ تھی ٻاہویا، نہیں پتہ لڳدا وچ مومن کون ہے، منافق کون ہے، سئیں ول آکھے ول مولا علی دا ناں چیندے ہاسے، ول متھے ݙے، جیڑھا سڑ ڳئے حرامی، جیڑھا ٹھر ڳئے حلالی۔ سبحان اللہ۔ جیڑھا سڑ ڳئے منافق ہے، او جیڑھا ٹھر ڳئے تے ول ایمان والا ہے پیا، نہ چس تاں ایمان والے دی ہے۔ جیڑھا علی دے ناں توں سڑے تے ٻالیں کوئی ہٹکے، سمجھ ونڄیں جنگلی بگاڑ ہے پیا، بندے دا پتر نہیں ہے۔ بندے دا پتر او ہے جیڑھا علی دے ناں تے ٹھرے۔ میں کہ بغض مزید رکھ لے، کجھ تے سیداں دی دید رکھ لے۔ ایݙا یزید دا ناں چنڳا لڳدے، پیو دا ناں یزید رکھ لے۔ سبحان اللہ، نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت۔ جے اڄ نہ جوڑیں سبھائیں بݨائی ونڄ۔ جے اڄ نہ جوڑیں سبھائیں بݨائی ونڄ، اوئے اتھائیں نہ کانکے اتھائیں بݨائی ونڄ۔ جیکر جہنم دی بھا توں بچݨائی تاں علی کوں جنت دا سائیں بݨائی ونڄ۔ نعرۂ حیدری۔ سبحان اللہ، سبحان اللہ۔ تساں بس بتاؤ نا ساکوں ول ولیندے کیویں سارے نوجوانیں کوں۔ نماز تو آپ پڑھتے نہیں ہیں، علی علی آپ بڑی کرتے ہیں، حسین حسین بڑا کرتے ہیں، نماز نہیں پڑھتے۔ نماز تیݙے وانگوں نہیں سے پڑھدے، مرے نماز ہی پڑھدے، نماز لیندا بغض ہی رکھدے۔ سبحان اللہ۔ تیکوں ایہی پتہ کائنی نماز اچ ہے کون۔ اے جیلے گوݙے لویندن تے التحیات پڑھیندی ہے، اے ولا کیا پڑھیندے؟ اللہم صل علی محمد وعلی آل محمد۔ میں کہ آل محمد مولوی ہن؟ آل محمد ذاکر ہن؟ آل محمد وݙے ڈھڈ آلے مولوی ہن، چھوٹے ڈھڈ آلے مولوی ہن؟ آکھے نہ سئیں۔ میں کہ چوہدری ہن؟ آکھے نہ۔ میں کہ ملک ہن؟ نہ۔ شاعر ہن؟ آکھے نہ۔ میں کہ کون ہے؟ گشکوری ہن، مشوری ہن، گرماݨی ہن، بلوچ ہن؟ ارے نہ جی نہ۔ مولوی صاحب، آل محمد وچ اے حسن حسین، ٻوݙ نہیں مردا، نماز تے درود پڑھدے، ٻاہروں نکل کے باغی آہدے۔ کوئی عقل دا علاج تاں کر تھوڑا جیہا۔ یا تاں نماز وچ پڑھیا نہ کر، کوئی درود نواں بݨا چا۔ تے جے درود نواں تیرے پیو کولوں نہیں بݨدا تے ول درود والے نال ہی بݨا کے رکھ۔ نماز درود پڑھی آویں تے ٻاہروں نکل کے اپݨے ڳالھ کیتی آویں تے ول ایں نہ کر۔ کجھ دل نال اتھوں ایہو جندڑی ݙے انہاں کوں۔ ول لجپال گھرانہ، خدا دی قسم ہے، اے اتھی رڄا کے ݙیندن، قبر و حشر اچ رڄا کے ݙیندن۔ سبحان اللہ، سبحان اللہ۔ جیڑھا میݙا پڑھݨ the level ہے، تساں ہݨ اوں لیول تے جاڳے وے تے ہݨ میں تقریر تہاکوں سݨویساں۔ سبحان اللہ۔ میں گستاخ نے تقریراں کرݨیاں چھوڑ ݙتے۔ سبحان اللہ۔ ہاں، شہید آواز نہیں، بس شہید زندہ ہوندے، الا نہیں سڳدا۔ سبحان اللہ۔ ساکوں شہید مجمع نہیں چاہیدا، ساکوں زندہ حسین دے نوکر چاہیدے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ کئی بندے کوں بیماری ہوندی، ہر کم میلہ ٹھیلہ رڄ کے جیلے مولوی دی واری آسی۔ کیوں بھائی؟ سر چا کے سݨ، اساں کہیں تے بقایا ݙیوݨے، ساݙے پاکاں دا ذکر ہے۔ تاکہ پتہ لڳے لوکاں کوں، یار، اے تاں عاشق لوک ہن پئے، اساں ہٹکے نے زیادہ تھیندے نے، اے پتہ نہیں عجیب لوک ہن پئے۔ اے نہ ہک بندہ جو ڳالھ کرے، ٻئی وار مجھے، میں ہݨ سبیل کان اللہ تو میکوں مہݨا ݙتے۔ وت توں اوندے آکھے تے لڳ پئے، توں تاں آکھے کہ ہک ٹپ ݙو لیساں۔ آ جو کرے نے کر۔ لکھ تقریراں کیتے نے، لکھ شدے زور لائے نے، کجھ نہیں بݨیا۔ سبحان۔ اچھا، تہاکوں ہک چس دی میں ڳالھ سݨاواں، وݙی چس آلی سݨ تے ولا قصیدہ میں پورا کراں تک تے ڳالھ چلاواں۔ بسترا چاتے انصاری مسیت وچ، میں کتھاں کیوں آئے وے؟ تو انہاں اپݨے مسیت کانے آکھیا نا کہ سکون اتھاں ملدے۔ سکون اتھاں ملدے۔ تے میں کہ تساں سکون اتھاں ملدے، تے تساں ایویں کرو، جے امام بارگاہ کھڑی، اتھاں لڳے ونڄو۔ نہ کہ اݙے نہیں سے ویندے۔ کیوں؟ آکھے اپݨی کنڈ نہیں چھݨیندے، سارا گنج بچیسن۔ میں کہ ونڄو، تہاکوں پتہ لڳے، ساݙو ہلے کھڑے وے۔ ونڄو، تہاݙی مالش کریں، تہاکوں پتہ لڳے۔ پر او اپݨے مسیت ساکوں ݙے پے ونڈے دے وے، ساری واری پے، سارے کئی بندے گھیو تے کھڑے ہوندے۔ اے دی کوئی ڳاہ ونڈی تک کجھ نہیں آہدے۔ مرے گھر ٹکاؤں کجھ نہیں آہدے۔ مسیت اپݨے اپݨے، ہر کہیں دا اپݨا مسیت ہے، اپݨی امام بارگاہ ہے۔ جے جو کرنے اپݨا ذکر کرے۔ اے ول کیڑھا طریقہ چاتے تے ساری مسیت تے رنبیا آیا؟ کیوں؟ میں کہ ول ساکوں ہی ہفتہ مسیت وچ ملاؤ۔ جیلے میں پڑھساں علی دا قصیدہ تو جے نسلاں مرسن۔ سبحان اللہ۔ اے تاں میں ڳالھ کیتی، متاں ایں مجمع کوں گھیو دا گھڑا ٻیٹھا ہووے، وݙا شوق ہوندا بندے کوں گھیو دا گھڑا بݨݨ دا۔ گھیو دا گھڑا نہ بݨیا، سنڄاݨ کیتی، فرق کیتا۔ ہر کوئی، ہر کہیں دا مہمان اوندے گھر خوش لڳدے۔ جٹا کی ڳالھ ہے، وہاں کے وݙے گھر، وݙے بھرا دے گھر مہمان آوے، بندے دا سینہ چوڑا تھی ویندے۔ کہ وݙے بھرا دے گھر جو آئے بیٹھے، خرچہ تاں ہوندا ہے۔ ٻئے دے گھر مہمان ݙیکھ کے دل خوش تھیندا، ایں نا۔ ہݨ ہک ڳالھ تہاݙے نال کراں جے میں نوجوانیں نال، تے ولا میں ڳالھ اڳتے چلاواں۔ تساں بادشاہ لوک وے نا، نماز وڈ لو تے کہ تساں نماز بھل کے پڑھی چا، کوئی ڳالھ نہیں۔ سبحان اللہ، سبحان۔ تے میں تہاکوں طریقہ ݙساں جے نماز دا سوکھا۔ نمازاں کتی ہن؟ ٻولو۔ ہݨ کجھ بندے دا ساہ ہولے ہولے کھسکدا آندے نماز نال۔ اچا ٻولو، کتنا؟ پنج نمازاں ہن، پکی ڳالھ ہے۔ پنج تن پاک کتنے ہن؟ تے جے ہک نماز کوں ہک نال چا ڳنڈھو، چوکھی دیر لڳسی۔ ہک نبی سئیں دے ناں تے، ہک علی دے ناں تے، ہک سیدہ پاک دے ناں تے، ہک حسن دے ناں تے، ٻئی حسین دے ناں تے۔ اے پنج نمازاں ہن، پنج تن پاک ہن، ݙردا کیوں ہے؟ جوان بݨ، نماز پڑھی کر، سجدہ کیتا کر، رب ہی راضی، رسول ہی راضی، مولا علی راضی، سیدہ پاک راضی، امام حسن راضی، امام حسین راضی۔ اے نہ جو ول سارے نوجوان تے نماز ہی نہ ہووے تے ساکوں نا نماز ول پڑھݨی پوندی ہے، نماز پڑھݨی پوسی۔ نماز والا وعدہ کرو جلدی نال، اللہ سلامت رکھے۔ نماز پڑھسو تاں انشاءاللہ۔ اے وے جنازے آلی عید آلی نہ کھائے ٻیٹھے، ایہا کھائے ٻیٹھے دیگر آلی، مغرب آلی، عشاء آلی۔ تے بندے بڑے سیاݨے تھی ڳئے۔ تکڑی انشاءاللہ نماز پڑھسو نا پنج ٹائم۔ اللہ تہاݙی حیاتی کرے۔ اچھا سݨو، ہک ڳالھ ہݨ ٻئی سݨو ذرا، تہاݙا تھکیڑا ٻیا لاہوے تے میں ول قصیدہ پڑھاں۔ اے تقریر ہی ہو جائی ہے، میں کوئی بندے ایں کیتی ٻیٹھے والا پک ویل تے اللہ پاک دی کیتی نہیں۔ تقریر ہووے، ذکر ہووے، مر ہی ونڄوں، مغرب ویلے تقریر کرنی ہے، 125 چک ہے۔ او توڑی نپیا تگاں خیر ہے۔ ایہا ہک تھی پووے، چس دی تھی پووے، میݙی قبر ہی سوہݨی بݨ پوسی، حشر ہی سوہݨا بݨ پوسی۔ مالکاں دی نوکری جو ہے۔ ذال کوں ݙتے ٹکر۔ پائے جو ولیا تاں ذال ٹکر ݙتے، اوں آکھیا جیویں کر کم توں ولیا تھکا ترٹا، روٹی کھا۔ اوں جیلے روٹی ݙتی ہے تاں اوں پہلا گراں ہی پاتے، ݙوجھا گراں پاتے۔ اوں آکھیا ذال کوں، اوں آکھیا جیویں لکھ تھیویں ناراض نہ تھیویں، تیکوں 100 دفعہ آکھیا میں جیلے کنی پکائی کر تاں بھاڄی، موبائل نہ چلایا کر۔ اے ہݨ موبائل چلاوݨ دا نتیجہ بھا لڳدا، نہ بھاڄی اچ لوݨ ہے نہ مرچاں ہن، ساری پھکی ہے۔ اوں آکھیا سر دا تاج آ، تیکوں 75 وار آکھیا میں، جیلے ٹکر کھادا کر، موبائل نہ چلایا کر، توں گراں پاݨی اچ ٻیٹھا ٻݙیندیں۔ کھڑے موبائل ہر بندہ ہی کوں چا کے ٻیٹھے۔ پجر پچھا موبائل، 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 موبائل۔ جیکوں ݙیکھو گھر اچ اٹھ بندے ہن، موبائل نو ہن۔ جیڑھا ویلھا بندہ او ترے موبائل رکھی ودے۔ پتہ نہیں تہاݙے پاسے کیا ہے، ساݙے علاقے تاں اڄ کل ݙو نمبر حکیم بڑے چلدے پئے۔ آن لائن حکیم۔ چھوہر بوسٹر لئی پئے تے حکیم بݨے پئے، پرو بھائی دا ککھ نہ رکھیا، مرو حرام ہے، گناہ ہے۔ جیلے حکیم ہیوے نا، تساں پتہ کیوں حکیم بݨے ٻیٹھے وے؟ کوئی خیال کرو، کوئی مر پیا، اے جانی نقصان ہے پیا، ایندا جواب ݙیوݨا پوسی۔ بندہ تھوڑے سوچے، تربیت، اساں اولاد دی تربیت نہیں سکھریندے۔ انہاں کوں ہتھ نال پکڑ کے مسیت وچ گھن آؤں، تقریریں تے گھن آؤں۔ اوئے ہاں، مولوی اڳے سݨیا پئے، بس ٹھیک ہے، میکوں پتہ ہے وݙے مولویاں دا۔ ہاں، تیں کیا پتہ مولویاں دا؟ ݙس، ساکوں ݙس نا۔ مسئلہ تاں کوئی ہک نہیں آندا، تیں کیا مولویاں دا پتہ ہے؟ اے سمجھی ونڄی، اے بندہ دین کولوں بیزار ہے۔ آپاں دین کولوں بیزار نہیں تھیوݨا۔ اے لبرل لوکاں دی ہک چال اور سوچ ہے۔ میں مبارکباد ݙینا آل نبی اصحاب نبی کمیٹی کوں، اوندے عہدیداران کوں، ممبران کوں، حاجی صاحبان کوں، جتنے تساں نبی دے نوکر شامل ہیوے، خوش نصیب ہیوے، پر فتن دور ہے، تہاکوں نہیں پتہ انگریز کیڑے کیڑے طریقے نال مسلماناں دا ایمان کھسݨا چاہندے۔ انہاں موبائل ݙتے، فلماں ݙتن، وی سی آر ݙتن، سی ڈیاں ݙتن، او ول آہدن، انہاں دے دل وچ محبت نہیں نکلدی۔ جلوس دن بدن ودھدے آندن، جلسے ودھدے آندن، مولوی ودھدے آندن، چکر کیا ہے؟ اساں اتنا خرچ کرینے ہیں، انہیں کوں پتہ نہیں ہے، اساں گناہگار ضرور ہیں، غدار نسے، نبی دے وفادار ہیں۔ یا محبت نبی دی، اہل بیت دی، یا تاں ہے نا، یا تاں علامت ہے، عشق دی علامت ہے۔ تے علامت اپݨی ونڄاوݨی نہیں ہے۔ اپݨی اولاداں کوں عادی بݨاؤ، تقریراں سݨݨ دا، خود سݨو، گھر تقریراں لایا کرو۔ انہاں کوں ݙسایا کرو، بھئی اساں مسلمان ہیں، دین ہے، اسلام ہے۔ اے نہیں ہے خالی چس نال سݨ کے اسے تے ݙو ہنجو سٹ کے 500 روپیہ ویل they کے میں گھن کے آکھاں، ارشد بھائی وݙا مجمع ہا، عاشق رسول ہن جو تھٻا پیشے نہ تھی پئے، میکوں فیس چنڳی ݙتی نے، پر میں تہاکوں دعا کریندا ونڄاں، تساں ہی آکھو مولوی چس چا وئی ہے۔ بابا چس نہیں چاوݨی، اے ݙو مشن ہن، ہک مشن یزید دا ہا، ٻیا مشن حسین دا ہا۔ یزید اے آہدا نماز کائنا ہوسی، قرآن کائنا ہوسی، حلال کائنا ہوسی، بھیݨ بھرا دا نکاح ہوسی، دلے بازی ہوسی، حرام کم ہوسن، سود شراب ہوسی۔ حسین فرمائے تیری بھل ہے، اینجھا دین کوں اکبر دا خون لیساں، قیامت توڑی قرآن ہی ہوسی، نماز ہی ہوسی، دین ہی ہوسی۔ جݙݨ بدکاری کرݨ لڳے، سوچی سہی ووٹ یزید کوں ݙیندا پیاں۔ اے نہ ہووے توں کڑا حسین دے ناں دا پاویں، کالا لباس حسین دے ناں دا پاویں، سبیل حسین دے ناں دی چلاویں، تے کھاویں سود، سمجھ توں یزید دے نال ہے بھائی۔ میں موٹی ڳالھ کرݨا، بے شک رس ونڄو، ناراض تھی ونڄو، کوئی مسئلہ نہیں ہے۔ میں اتھاں الیکشن نہیں لڑنا، تساں میکوں ووٹ نہ ݙیسو۔ بھائی والو، بندہ یزید نال ہے، کیونکہ یزید the mission سود ہے، یزید the mission شراب ہے، یزید the mission ہے ماں پیو دی عزت نہ کرو، ماں پیو کوں کٹو۔ جیڑھا بے غیرت پیو دی چٹی ݙاڑھی اچ ہتھ پاتی کھڑے تے ماں دا برقع کھلیندا کھڑے، اوئے او یزید دا چمچہ ہے، حر نہیں ہے، حر او ہے جیڑھا ماں پیو دا نوکر ہے۔ سبحان اللہ، نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری، قاری اکرام سعیدی صاحب۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ کدی واقعہ پڑھدے ہیں، اخبار ہے سئیں، اڄ پتر ٹوکا چا کے ماں دا سر کپ سٹے، کتھائیں پیو کوں گھیل کے۔ اے نوجوان ٻیٹھو، ذرا اکھ اچ پا کے سݨو میری ڳل، بزرگ تھوڑے ٻیٹھے نے، میکوں دعا ݙیسن۔ ݙسو ہاں، اٹھ، پنج، ست مختلف بھیݨ بھرا ہر گھر اچ ہوندن نا، پیو ماں، پیو کلا کمائے، ݙو بندے ہن، رل مل کے ساکوں پالیا ہی نے، سانبھیا ہی نے، پڑھائے نے، لکھائے نے، جتنی ہمت ہئی۔ ہݨ جیلے ماں پیو دی واری آئی ہے، سفید جیڑھا پتر دا قد ہا، سوہاݨ دا منڈھ ہا، پنج بھرا ہن، چھی ہن، اٹھ ہن، ݙو ہن، چار ہن۔ اوں آکھے، کاکا، جنوری والا مہینہ ابا تیرے گھر ٹکر کھاسی، فروری میرے گھر کھاسی، مارچ ٻݙ نیوے موئے، او کلا تھی کے اٹھ کوں کھویندا رہ ڳئے، اٹھ رل کے ݙو کوں نیوے کھوا سڳدے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ اے دوغلا پالیسی کتھوں آئی ہے؟ بھئی ول تقریراں کتھوں، ول نعرے کیوں؟ وت اے ول اے ڳالھ تاں نہ نا تھئی۔ جے مولا علی دے نوکر ہیں، مرشد حسین دے نوکر ہیں، تے مرشد امام حسن پاک دا قول سݨ۔ مرشد امام حسن مجتبیٰ عالی مقام جنت مقام، میرے مولا علی دے جانشین فرمایا اپݨے مرید کوں، فرمایا میں پوری زندگی وچ اپݨی اماں پاک، میں پاکاں بیبیاں دا ناں کائنی چاندا ہوندا۔ کیوں؟ کوئی میں اپݨی ذال دا ناں چاتے، میں پہلے جرات کراں پڑے اپݨی ذال دا ناں چاواں، جے میݙی ذال ایݙی چنڳی ہے، اوندا ناں نہ سٹیج تے چویجے، ول پاکاں دا ناں کیویں چویجے؟ یا تاں پہلے میں اپݨی دھیریں بھیݨیں دا ناں تہاکوں ݙساں اتھاں۔ تے میری دھی دا اے ناں ہے، وݙی دا اے ناں، چھوٹی دا ناں، میری ذال دا اے ناں، اے ناں، ول تاں ٹھیک ہے۔ تے جے میݙا گھرانہ اتنا معزز ہے جو مولوی صاحب دے رنے دا ناں سپیکر تے نہ آوے، تے ول پاکیں دا ناں اتنا نہیں آوݨا چاہیدا۔ ول انہاں دا کوئی ساکوں ادب اور حیا انہاں دا بھی تاں کرݨا چاہیدا ہے نا۔ روایت تاں ضرور ہے، حدیث ضرور ہے، کتاباں تاریخ ضرور ہے، لیکن اساں ادب نال، حیا نال، محبت پیار نال کجھ تاں خیال کروں، جے ناں چاوݨا پووے کوئی شرم نال، ادب نال، حیا نال، تاکہ پتہ لڳے بے حیا نہیں ہن، حیا والے لوگ ہن۔ اتنا فرق تاں پتہ لڳے نا بندے کوں۔ آپ فرمیندن شہزادی کونین، ملکہ کونین، سیدہ پاک زہرا۔ آقا کریم علیہ السلام دے اکھاں دا نور، دل دا سرور، سیدہ زہرا پاک بتول۔ آپ فرمیندن میں اپݨی اماں